واصبح في المشفى على فرش السرير، ودف وحب البنت ذي مثل البجع، ودف وحب البنت ذي مثل البجع، سوم وهي في الصدق في صبل الحمير، مالك ومال الحب واصحاب الدلع، احنا نحبك دوم ما دمت السفير، ما لاق في حبك سوالع بالبرع، واطرب فؤادي من هواجسك كثير، يفرح فؤادي لا اسمع هذا سكع، ملسنا ابو عزة وابو نصر الكبير، الحب كل الحب لاجلك يا جدع، وازكى التحايا تبلغك يا ذا السفير، وان كان هاجوسي في الرد اندفع، فالمعذره والعفو يا الشهم القدير، فالمعذره والعفو يا الشهم القدير. الشاعر اللي صدق احبه لا طلع يحيى اليماني، والنعم شاعر امير، رجال طيب صاف النوايا والورع، فطين دارس هاجسه هاجس مثير، وانا اشكره في كل ما قاله ويا ليته نفع، لكن ماشي في السفر وضعه خطير، ما ينفعه من هاجس الجزلة جرع، ولا عيادة تنفعه كلا ولا خمس خبير، واقوى تحية خاص برسلها دفعه ورا دفعه تصلك من محازمنا بشير. ولكن قبل اختم قصيدي واتبعه حبيت اقول لك شيء في البيت الاخير، يا اخوك مالك حق ايضا واستمع، يا شيخ كلامي وفهمه قال السفير، ما يحق لك انك تذم البنت في قول البجع، دام انها تمدح يمنا في مراسيل الاثير، دام انها تمدح يمنا في مراسيل الاثير. من بنك هاجوسي لكم حزمه طبع، الشاعر الطحطوح الرمز المشير، من داخل النيات من جوفي نبع، أطيب كلام الشعر والقول المثير، القصد والمقصود وأهداف النصع، ما كان ذم البنت يا الأخ السفير، ما جبت سيرتها ولا وزن السجع، جاب القوافي في البنية يا خبير، وأنا قصيدي كان في قصد البجع، ذي تظهر الزينة وذي تلبس قصير، القول صافي مثل مشهد القزع، في النت وأهل النت والحب الصغير، احنا تكلمنا على كامل فئات المجتمع، ذي يعشقوا في النت وقمار الأثير، والبنت محشومة وذي يفهم كلامي لا جزع، حنا تربينا ونعرف حق من عنده ضمير، هذا وانا ما ذم من قلبه وسع، واقبل كلام الناس بالقلب الكبير، لو تعرف انك وين في قلبي بقع، ما كان جبت الرد في البيت الأخير، ما كان جبت الرد في البيت الأخير.